أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو ماشاءاللہ ایوارڈ تھانوں پہلے بھی دکھائی ہے جی پہلے ویڈیو لائی ہے ویڈیو تھوڑی لیٹ اپلوڈ ہوئی ہے تے ایوارڈ دی چوائی ہے دوستو پہلی چوائی دی ہے جی ویڈیو ہے دوستو باقی ماشاءاللہ گے تساں ایوارڈ دیکھی پھر دوبارہ دی چوائی بھی دیکھ لو نسل ہے جی تہاڈے سامنے میں جرسی فریزین کراس ویڈ ماشاءاللہ سونا تھان چڈا چوکی منہ چو کھلے لباس دی کھلے تھان چڈے دی ماشاءاللہ وچھی اچھی دیتی سو سبحان اللہ اللہ پاک دی زندگی کرے سال میں کرے چوائی وی دی دکھانے ہیں دوستو دودھ والی ویڈ ہے دودھ بہت دے دی دودھ بہت سو بولا بہت سو تھلے وچھی بھی پیندی رہی ایک صبح بھی شیر بھی چونگتی رہی ایک تھان بھی دوجا بھی تھانا چونگتی رہی کیونکہ بولا کوشش کرنی چاہیے دوستو کہ پھل جیڑا بھی یہ جتنا زیادہ پیوے فائدہ ہوتا ہے اے یعنی کہ یہ جان پی جاتی پھل تگڑا ہو جاتا ہے کوشش کرو کہ جی ڈنگر لی نہ بھی سٹی ہوئے سب تو پہلے کوشش کرو کہ پھل بولا پلاؤ کہ وہ تندرست ہوئے وہ اٹھے ماشاءاللہ تے ہے بھی پیاری وچھی دیتی سو اپنے نال بھی چنگی ماشاءاللہ وچھی دیتی سو دو گاواں نے الحمدللہ جی اللہ پاک جیڑا لے جائے نصیب کرے اللہ پاک سال میں کرے دوستو باقی دوستو سودا نصیباں نہ ہوندا تے ہو سکے دوستو ویڈیو لائک کر چھڑیو تے انشاءاللہ اپنی پوری کوشش ہے کہ جانور تہاڈے واسطے اچھے تو اچھے لے کے آندے رہیے وکھاندے رہیے تہانوں اس تو علاوہ دوستو ایک اور ویڈ سی ایک وچھا سی اودی ویڈیو لائی سی تے انشاءاللہ وچھے دی ویڈیو آ جائے جی تہاڈے کول باقی دوستو جیڑا جانور جنوں پسند ہوے وہ رابطہ کر سکتا ہے ویڈیو لائک کر دیو ہو سکے کمنٹ کر دیو مزید انشاءاللہ نمبر دیتے ہوئے ہیں ڈسکرپشن وچ بھی سکرین تے بھی چلتے پئے نے کسی دوست نوں کوئی جانور پسند ہوے کوئی دوست نے کوئی جانور لینا ہوے وہ رابطہ کر سکتا ہے انہاں نمبراں تے آئی صاحب نال کال کر سکتا ہے کسی دوست کو تصویر ویڈیو چاہیے دی واٹس ایپ تے میسج کر دے میں انشاءاللہ بھیج دیاں دا باقی گل بات بے شک ڈائریکٹ آئی صاحب نال کر لے جا کے بھی جانور دیکھ سکتا ہے تو انشاءاللہ اللہ خیر کرے تو دوستو امید ہے کہ ویڈیو بھی تمہیں پسند آئی ہوگی جانور بھی باقی دوستو تہاڈے سامنے جانور دیکھو ایک اور دوستو میرا ایک دوست نے انہاں نوں اٹاں چاہی دیاں فارم واسطے مینوں انہیں کیا وے کہ دوستو کوشش کرو کہ تہاڈے علاقے وچ میں انشاءاللہ پوری کوشش کراں دا کہ دو چیزاں چاہی دیاں نے ایک اٹاں چاہی دیاں نے اپنے علاقے دا وی دسیو کہ کیڑا علاقہ ہے وہ بھی کمنٹ وچ لکھیو تے کیا ریٹ اٹ دا تہاڈے علاقے وچ ٹھیک ہے مہربانی دوستو کسی دا بھلا ہو جائے دا کہ تہاڈے علاقے وچ اٹ اول اٹ دا کی ریٹ ہے اپنے شہر دا نام علاقے دا نام ہی نال لکھ دیو اپنا نمبر بھی لکھ دیو کہ جس دوست نو شاید میرے تو علاوہ بھی کافی دوستاں دی ادے ہیلپ ہو جائے دی یا جس دوست نو لوڑ ہوئی میں نمبر بھی دے دیاں دا کمنٹ بھی ہوئے دا تے اے ریٹ ہی اے گل بات او رابطہ کر لے دا اس علاوہ دوستو وچھے چاہی دے چولستانی چول فریز سائیوال وچھے 10-12 وچھے چاہی دے ٹھیک ہے کسی دوست کول ہون وہ رابطہ کر لے واٹس ایپ تے کر لے ایمو تے کر لے نہیں تو کمنٹ کر دے انشاءاللہ میں رابطہ کر لاں گا نمبر اپنا دے دے تھلے بہت شکریہ دوستو دوستو سانوں تقریباً 10-12 وچھے چاہی دے نے چولستانی سائیوال قربانی واسطے کسی دوست کسی بھائی کو لو رابطہ کر لے کمنٹ اپنا نمبر اپنا نام اپنی جگہ یا لوکیشن جس دوست کو لو یا کسی کو لو تو ہمیں دس دے اسی انشاءاللہ رابطہ خود کر لیں گے بہت شکریہ اس تو علاوہ دوستو سانو اٹاں چاہی دیاں نے میرے دوست کسی نو تے او دے واسطے بھی اپنا شہر دا نام جگہ لوکیشن اٹاں دا ریٹ وہ بھی دسیو کی پتہ ساڈے واسطے تھوڑی آسانی ہو جائے ساڈے علاقے اٹ جیڑی مہنگی ہے میں تہنوں اپنے علاقے دا ریٹ دس دینا جھاوریاں ساڈا ضلع سرگودا ہے تھانا جھاوریاں چک حیات پورے ادھر جڑا ریٹ ہے اٹ دا وہ تقریباً 8000 روپیہ اٹ دا ریٹ ہے
ਅਤੇ 7,000 8,000 ਇਸ ਤੋਂ ਸਸਤੀ ਰੇਟ ਅੱਛੀ ਕਿਰੇ ਹੋਵੇ ਤਾਂ ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗੇ ਲੈਣ ਦੀ ਵੀ। ਅਤੇ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਦੋਸਤੋ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਛੱਡਿਓ, ਹੋ ਸਕੇ ਕਮੈਂਟ ਕਰ ਦਿਓ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰਾਬਤਾ ਰਹੇ ਤਾਂ ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ ਜੀ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਜੀ, ਫੀ ਮਾਨ ਇਲਾ ਜੀ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਦੋਸਤੋ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।
ਹੁਕਮ ਜੀ ਵੀਰੋ ਭਰਾਵੋ ਦੋਸਤੋ ਬੇਲੀਆਂ ਸੰਗੀਓ ਵੇਖੋ ਇਹ ਗਾਂ ਪਹਿਲਾਂ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੂੰਹ 'ਚ ਚੋਗੀ ਹੈ ਅੱਧੀ ਚੋਈ ਹੈ ਬਾਲਟੀ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪਈ ਹੈ ਸਟੀਲ ਦੀ ਬਾਲਟੀ 10 ਕਿਲੋ ਵਾਲੀ ਅੱਧੀ ਚੋਈ ਹੈ ਅੱਧੀ ਛੋੜ ਦਿੱਤੀ ਹੈ ਇਹ ਵੱਛੀ ਦਿੱਤੀ ਸੋ ਵੱਛੀ ਵੀ ਥਾਣੇ ਪੀਤਾ ਵੇ ਵੱਛੀ ਨੂੰ ਵੀ ਪਿਲਾਇਆ ਵੇ ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਹੈ ਜਿਹਦੇ ਬਰਾਦ ਨਸੀਬ ਵਿੱਚ ਹੋਏ ਉਹ ਲੈ ਜਾ ਸੀ